ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. جەنۋەدىكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىناسى ئالدىدا خىتايغا قارشى فوتو سۈرەت كۆرگەزمىسى باشلاندى. تاجسىمان ۋىرۇسنىڭ دۇنياۋى ۋاباغا ئايلىنىپ كېتىش ئېھتىماللىقى ئەندىشە قوزغىماقتا. ئامېرىكا ھىندىستان مۇداپىئە كېلىشىمى ئىمزالاندى. مىللەت كۇتۇپخانىسى ئىشقا كىرىشتى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. 24-فېۋرال كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ 43-نۆۋەتلىك ئومۇمىي يىغىنى جەنۋەدە باشلانغان بولۇپ، 200گە يېقىن دۆلەت ۋە رايوننىڭ ۋەكىللىرى قاتناشتى. 3 ھەپتە داۋام قىلىدىغان بۇ يىغىندا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى مەسىلىلىرى كۆزدىن كەچۈرۈلىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يىغىن باشلانغان كۈنگە ئۈلگۈرتۈپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىناسى ئالدىدىكى چوڭ سەيناغا ئەركىنلىك چېدىرى تىكىپ، فوتو سۈرەتلەر كۆرگەزمىسى ئارقىلىق شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرى ۋە ئۇيغۇرلارنىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتىنى تونۇشتۇرۇش پائالىيىتىنى رەسمىي باشلىغان. نەق مەيداندىن ئىگىلىگەن ئۇچۇرلارغا قارىغاندا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىناسى ئالدىدىكى 80 كۋادرات مېتىر كېلىدىغان بۇ چېدىر 23-فېۋرال كۈنى كەچكىچە قۇراشتۇرۇپ چىقىلغان. چېدىرنىڭ تاملىرى جازا لاگېرلىرىغا مۇناسىۋەتلىك كۆرۈنۈشلەر، شوئارلار، خىتايلار ۋە شەرقىي تۈركىستاننىڭ ئاي يۇلتۇزلۇق كۆك بايراقلىرى بىلەن بېزەلگەن. چېدىر ئىچىگە تۇتقۇندىكى ئۇيغۇرلارغا ئائىت سۈرەتلەر، ئۇيغۇر مىللىي كىملىكىنى نامايان قىلىدىغان تۈرلۈك مىللىي بۇيۇملار، خىتاينىڭ مەسچىتلەرنى چېقىش ھەم مىللىي مەدەنىيەتلەرنىڭ ئىزىنى ئۆچۈرۈش قىلمىشلىرىغا ئائىت سۈرەتلەر تىزىلغان. بۇ پائالىيەتكە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىر قانچە ئايدىن بۇيان تەييارلىق قىلغان بولۇپ، شۋېتسارىيەدىكى ئۇيغۇرلاردىن سىرت، ئامېرىكا، تۈركىيە، شىۋېتسىيە، گوللاندىيە، نورۋېگىيە، گېرمانىيە قاتارلىق ئەللەردىن كەلگەن ئۇيغۇرلارمۇ ئۇنىڭغا ئىشتىراك قىلغان. ئەركىنلىك چېدىرى ئارقىلىق ئۇيغۇرلارنىڭ ئاۋازىنى دۇنياغا ئاڭلىتىش پائالىيىتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىناسى ئالدىدا بىر ھەپتە داۋام قىلىدۇ. CNAنىڭ 25-فېۋرالدىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، ئىراننىڭ مۇئاۋىن سەھىيە مىنىستىرى ئىراج خارىجغا ۋىرۇسنىڭ يۇققانلىقى ھەمدە ئىتالىيەدە ۋىرۇس سەۋەبىدىن ئۆلگەنلەرنىڭ يەتتە كىشىگە، جەنۇبىي كورېيەدە ئۆلگەنلەرنىڭ 11 كىشىگە يېتىشى بىلەن غەرب دۇنياسىدا بۇ ھەقتىكى ئەندىشىلەرگە يېڭى مەزمۇنلار قوشۇلۇۋاتقانلىقى مەلۇم. ئاسىيا قىتئەسى نۆۋەتتە بۇ ۋىرۇسنىڭ مەركىزى بولۇپ قالغانلىقتىن، بىر قىسىم كىشىلەر 2020-يىلى ئىيۇلدا ئېچىلىدىغان توكيو يازلىق ئولىمپىك مۇسابىقىسى ۋاقتىدا ئۆتكۈزۈلمەسلىكى مۇمكىن دەپ تەخمىن قىلىشماقتا. ئەمما ياپونىيە تەرەپ ھازىرچە بۇ مۇسابىقە توغرىسىدا سۆز قىلىش بەك بالدۇر دېگەن. ئامېرىكا خەۋەر ئاگېنتلىقىنىڭ 25-فېۋرالدىكى خەۋىرىدە ئاقساراينىڭ تاجسىمان ۋىرۇسقا تاقابىل تۇرۇش ئۈچۈن، يەنى ۋاكسىنا ياساش، ۋىرۇسنىڭ تارقىلىشىغا قارشى تۇرۇش، شۇنداقلا بۇنىڭغا مۇناسىۋەتلىك ئەسۋاب-ئۈسكۈنىلەرگە سەرپ قىلىش ئۈچۈن ئامېرىكا دۆلەت مەجلىسىدىن 2.5 مىليارد ئامېرىكا دوللىرى سورىغانلىقى تىلغا ئېلىندى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ بۇ ھەقتە سۆز قىلىپ، تاجسىمان ۋىرۇس ئامېرىكىدا تولۇق كونتروللۇق ئاستىدا تۇرۇۋاتىدۇ. بۇ مەسىلە پات يېقىندا ھەل بولىدۇ، دېگەن. تاجسىمان ۋىرۇس ھازىر 30دىن ئارتۇق دۆلەتكە تارقالغان بولۇپ، ئامېرىكا، فرانسىيە، ئىران، ئىتالىيە، ياپونىيە، كورېيە، خوڭكوڭ، سىنگاپور، تەيۋەن، فىلىپپىن قاتارلىق دۆلەتلەردە يۇقۇملانغۇچىلارنىڭ سانى كۆپ بولۇپ، ئۆلگەنلەرنىڭ سانىمۇ كۈندىن-كۈنگە ئاشماقتا. كۆزەتكۈچىلەر خىتايدىن تارقالغان تاجسىمان ۋىرۇسنىڭ دۇنياۋى ۋاباغا ئايلىنىپ كېتىش ئېھتىماللىقى بارلىقىنى پەرەز قىلىشماقتا. 24 ۋە 25-فېۋرال ئىككى كۈنلۈك رەسمىي زىيارەت ئۈچۈن ھىندىستان پايتەخت يېڭى دېھلىغا يېتىپ بارغان ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ۋە ھىندىستاننىڭ باش مىنىستىرى نارېندرا مودى بىرلىكتە ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ زىيارىتىنىڭ ئۈنۈملۈك بولغانلىقىنى، ھىندىستاننىڭ 3 مىليارد دوللاردىن ئارتۇق قىممەتكە ئىگە، دۇنيادا ئەڭ ئىلغارلىرىدىن بولغان ئاپاچ ۋە 24 كۆپ ئىقتىدارلىق رومېئو تىك ئۇچارلىرىنى ئۆز ئىچىگە ئالغان ئامېرىكا ھەربىي ئۈسكۈنىلىرىنى سېتىۋېلىش كېلىشىملىرى ئارقىلىق مۇداپىئە ھەمكارلىقىنى تەرەققىي قىلدۇرىدىغانلىقىنى، ئورتاق مۇداپىئە ئىقتىدارىنى كۈچەيتىدىغانلىقىنى بىلدۈردى. پىرېزىدېنت ترامپ ھىندىستان باش مىنىستىرى مودى بىلەن تېررورلۇققا قارشى تۇرۇش مەسىلىسىدىمۇ پىكىر بىرلىكى ھاسىل قىلغانلىقلىرىنى تەكىتلىدى. ھىندىستان باش مىنىستىرى مودى ترامپ ۋە ھەيئىتى بىلەن ئىككى دۆلەت شېرىكلىك مۇناسىۋىتىنىڭ مۇداپىئە، خەۋپسىزلىك، ئېنېرگىيە، سودا ۋە خەلقلەر ئوتتۇرىسىدىكى رىشتىلەر قاتارلىق مۇھىم تەرەپلەرنى مۇزاكىرە قىلغانلىقلىرىنى قەيت قىلىپ، ئىچكى خەۋپسىزلىك كېلىشىمىنىڭ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى ھەمكارلىقلارنى تېخىمۇ كۈچەيتىدىغانلىقىنى ئەسكەرتىپ، ھىندىستان ئارمىيىسىنىڭ تەلىم-تەربىيە مانېۋىرلىرىنىڭ كۆپىنچىسىنى ئامېرىكا ئارمىيىسى بىلەن ئۆتكۈزگەنلىكىنى، دۆلەت بىخەتەرلىكىنى كۈچەيتىش ۋە خەلقئارالىق تېررورىزمغا قارشى تۇرۇش ئۈچۈن ئۆزئارا ھەمكارلىقلارنى كۈچەيتىدىغانلىقىنى تەكىتلىدى. مىللەت كۇتۇپخانىسى 2 مىليون باسما ئەسەر، 2 مىليون قەرەللىك نەشرىي ئەفكار ھەم كىتاب سىغدۇرۇشچانلىق ھەم بىناكارلىقى بىلەن تۈركىيەنىڭ ئەڭ چوڭ كۇتۇپخانىسىدۇر. ئېچىلىش مۇراسىمىدا جۇمھۇر رەئىسى ئەردوغان ئۆزبېكىستان جۇمھۇرىيىتى رەئىسى شەۋكەت مىرزىيايېۋ بىلەن بىرلىكتە لېنتا كەستى. مىرزىيايېۋ مىللەت كۇتۇپخانىسىغا 350تىن ئارتۇق كىتاب ھەدىيە قىلغانلىقىنى ئېيتتى. ئەردوغان بولسا كىتاب ئىئانە قىلغانلارنى بىرمۇ بىر تىلغا ئالدى ۋە تەبرىكلىدى. Özellikle nadide eserlerden oluşan kütüphanesi bulunan tüm ilim, fikir ve sanat erbabımızı, eserlerini ve isimlerini yaşatmak üzere buraya bağışta bulunmaya davet ediyorum. ئۇ مۇتەپەككۇر ۋە سەنئەت ئەربابلىرىغىمۇ چاقىرىق قىلدى. مىللەت كۇتۇپخانىسى 125 مىڭ كۋادرات مېتىر جايغا سېلىنغان بولۇپ، 5500 ئادەمنى بىمالال سىغدۇرالايدۇ. 201 كىلومېتىر ئۇزۇنلۇقىدا كىتاب ئىشكاپىغا ئىگە. ئەردوغان كۇتۇپخانىنىڭ 24 سائەت ئوچۇق بولىدىغانلىقىنى ئېيتتى. Araştırmak, okumak, yazmak, ders çalışmak için buraya gelen tüm misafirlerimize günün 24 saati çay, kahvesinden simidi ve kekine kadar tüm hizmetler ücretsiz olacak. ئەردوغان مىللەت كۇتۇپخانىسىنىڭ يەنە بىرىنىڭ ئىستانبۇلغىمۇ سېلىنىدىغانلىقىنى خاتىرىلىتىپ ئۆتتى. ئېچىلىش مۇراسىمىدىن كېيىن جۇمھۇر رەئىسى ئەردوغان ئۆزبېكىستان جۇمھۇرىيەت رەئىسى شەۋكەت مىرزايېۋ ۋە مىللەتچى ھەرىكەت پارتىيىسى باشلىقى دۆلەت باھچېلى بىلەن كۇتۇپخانىنى ئېكسكۇرسىيە قىلدى. مىللەت كۇتۇپخانىسى زىيارەتچىلەرگىمۇ تۇنجى قېتىم ئىشىكىنى ئاچتى. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.